سلام لو مدما مقصلتا نايتي حزنا ينزلنا مدب مالتي سالساي معراف نايتانا بكروسس وسد من قديت بالمصحافينا هنري سالساي معراف نسحا يزبل قويتنا يسوس كريستوس مدحانينا عالم كله ناي نفسه كسب مدحاني سب ناي زلالم هيوت متان كله بكروسس كأمن عليه كما يجري إن كريستوس زأمن كما يجري إن كريستوس زقبله أبو أمس أحبه بنصر تقوليت له كن مدحاني كريستوسي زيكا كريستوس مدحاني المصحف قدس بزنصر حواريا يوحنس تايب اتودي زلو هيوت አለው اتودي زي بلغنا هيوت ይብሉ እቲ ከቆበሎ ዘልሰብ ከቆበሎ ዝኸቆበሎ ዘይደልሰብና እዚ ስንታይ ማለት ኢሉ ክርዶ ዕድል አለው ሓትት ማለት ይላለው ግን ክርስቶስ መድሓኒ ሕጂ ንክርስቶስ እንقبለሉ ከመይ ጌርና ኢና ንክርስቶስ እንقبሎ كمي جرنا أنا أتي كرسي زبنا مدحان سيكون قبلوا النخل نزول حتى مسرح حل نسنتايو نخرسوس بمأماننا نقبله أبتي نخرسوس بمأمان نقبله مدحان ناين السحا قد عزيو عبي ناين السحا قد السحا بتاعم عزيو قداسيو كن مالت سبات نخرسوس أمينة إلهم أنت رأى ناين السحا زقبار الدي زي بلهم كوينهم نخرسوس أيتقبلوه نخرسوس أيفلطوني كم أتصبك هم قبالكاي لذي نخرسوس تقبليه نخرسوس أمينية نزل سب السحا أتصبقوا يردوه مالت السحا انتهي مالت مخاني فلتي مالتي أو ونجل ماركوس معرف حادة في قلتات 14 كم زيو دحري ما أسرت يوحنس كا يسوس ناب جليلا مسأمو إتي زمن تفتصمه منقست أملاخ كا قربت تنسحوا بونجل ونؤمنوا النابله ونجل منقست أملاخ سبخه تنسحوا قالوا الله صحيح أو ونجل لوكاس معرف 13 قالوا تمساسالي قرب سفح زبله مغلصي بتي ما ونجل لوكاس مبل 13 معرف كفقد حدا 75 خنبوينا بتور حتى حيال سبات مصيوم بزعباتهم بيلاطوس دموم مسواعتهم صنبرو غليلاويان نغربو يسوس يم نغربو زلو حجي دموم مسواعتهم صنبرو كلو مسواع زياتهم ايهوداويان كم سرعه بيت المقدس لحاتياتهم مسواعت يقربون يرم مسواعت يقربون يرم كبار كلو غنشل ديو قال انسسا دي حردو نيرم دم كرخبو مالتي مسواعتهم زخو كومون دا غبرو كله تقتيلهم بيلاطوس كم زقتلو غيرهم ስለዚህ ደሞም መስዋዕቶም ጸምቢርዎ ማለት እዩ ሕጂ ኢየሱስ መሊሱ ቦሎም ነዘም ገሊላውያን ዚያቶም እዚ ስለ ዝረኸቦም ሲ ካብ ኩሎም ገሊላውያን ሓጣን ዝነበሩ ዶ ይመስለኩም አሎ ነቶም ዝነገርዎ እዩ አይፋሎም እንተ ዘይተነሳሕኩም ሲ ኩላትኩም ድማ ከምኡ ክጠፉ ኢኹም ብለኩም አሎ ወይስ እቶም አብሰሊሆም ግንቢዝ ወደቆም እሞ ዝቀተሎም 18 ካብቶም ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ሁሉም ሰብ ዝበዝ ሓጢያት ዝነበሮም ዶ ይመስለኩም አይፋሎም እንተ ዘይተነሳሕኩም ሲ ኩላትኩም ድማ ከምኡ ክጠፉ ኢኹም ብለኩም አሎ ስለዚ ክርስቶስ መድሓኒ ዓለም ማለት እዩ እቲ ነፍስ ወከፍ ሰብ ዘብርህ ብርሃን ሓቂ ኢየሱስ እንታይ ዝብል ዘሎ نسحا خمي مخاني زقربو زلو نسحا ناي موتن ناي هيوتن غداي مخاني زقربو زلو نسحا الطعما قداسي سب كميلو ابيلو يو اب قدما املاح فصم زخو حات سب كمي ابيلو صادق زخو بخرسس ابيلو طرحيو مس املاح بقدسنا حبرت كلونا زخو قال يلم مقدن حقن هيوتن انا انجرا هيوت انا يلو كرسس ببزح منقدي أو ونجلا تسفيرول جنا كم يابيلنا عنا نابو ويدما ناب كريستوس إنمس بزحات سبات نزحتو زي حاتو كم تيب معالتي بينتقوست السبات بحتيات مسترات عوز حاتو وحتو انتايا هنقبر إلهم حاتو وحتو له
إذا قدامي تمسي حواريا بيتروس تزارب أنت يا تنسحوا يا تبي أو قبل حواريات معرف كلته فقد سلاسان شو عتن سلاسان شو منتن تنسحوا بيتروس كابزنو ويح كيسان حد ما أنت تنسحوا تملسوا كاب حتياتكم من تخدم سسركم كاب جس الزيابير كالزمن عرفتكم مسألكم تنسحوا يلو قبل حواريات معرف سلسة فقد 10 شعات تمال نسحا خن بالكلنا بحتياتك مجهين كاب حتياتك مملاس زكاتتي كلتنا حتياتك تجوهي كم زح حتيات ناي إجزابير كنزة أكل عبنا ناي إجزابير حجي بمفراس والسب كجوه كله الحراي ما كاب حتياتك ملاس كله نسحاي كساع كندي كفو كم زخونة حتيات كساع كندي كفو كم زخونة أنت لا ذي ترى كاب حتياتنا هنملس عين خيلن وملوء لبنا كاب حتيات أنت تملسنا هيوتنا نسبق عراي كيلني مالت لك يا خمسة حارس بشجرة 6 سب شجرة قد فوت الأخوين شجرة بحقي يزقدم وخانو خردو خلالو تمساسالي زخونه يكون لمدي الكحول 6 سب كساب كندي أعناوي زخونه لمدي كم زخونه ترى ذي ترديوه قد فو أكيدني تمساسالي حقها أبزي الله مالتي أبن الساعة بزحات نسحة أنتي مالت كم زخونه كم تزقبا زي ردوه خلو حقيقي بزحات سبات بحاتياتهم يجوهيهم جوجوي أن بابرام سقاي كم زمسالهم سلا زنزبون دجاو زخنا نايت أوقات من معل راية يريهم بأجرال سام صحاب كل سجنا إذن الصحة يكون حاتيات سلا قنزات نسألك سقاي سلا زمسالك الحراي دجاو زخنا من معل راية نايت أوقات من معل راية مبار بناي مسحاب كل الصحة يكون يتزبكيو زولون لازم سؤال زياتهم زبكيوم زولون تايو تكانزاي حق بمفراسهم سلا ساقيو أبنتات الله أم مسحاب قدس إيساو زبحال الله يا أبراهام يساق ولدي يساق خلت إيساوني أقوم ولد إيساو أب برها هادني وعيلو مستملسة تأمينيرو مجوي خبلع نحاول يعقوب حيتو يعقوب زدالو مالك الحراي يعقوب كا موتا بخورنا هاشتله بخورنا مالك عاد من فساو ترجم زلوا يبتيجيتي بخور مخان كا شلل مبال مالك كساب كندي أمام فساو نجر ويلي ما بتنا أملاك قبرو تريلي كان نجر تقداس سنة كم زي بالكازري هجي بخورنا هاشتله مسولو دحار شيء تلو مالك محلو الحري جوهيو تدخل له جوهيو ناتي ناي أملاك حجس للسفرسة ويلي ما أمام فساو نجرات تقداس سنة سلزينه برو ويلي ما من أملاك سلزقو هاي يكون تراح عبتجزار وسب بتوصله والثاني عبتجزار وسب زمتصو شجر ويلما كان ذا سقاي أبو صراحة تحسر عينيه سلازم ناتو جواهي مسن السحام تحازلوا أيكونن أي نبر قالوا نالو بلعام زبها الله أم مسح قدوس أب أوريتهول هذا نجوس كابتن إسرائيل حزب زي كونه نأملاخ زي نأملاخ حق زي من القصة كمسيوس نزي بلعام زبها رجم اللي نزم حزب زيهم يلوه إجزاء حيث بلعام كا إجزاء ما تايلو كي تخيل تقولوا ذا لها كون إحنا جرا يكون نستمر حزب يخترق ما يدخل نهاية الوجن كيلو أدقي تسقيلون داخله كله نتا أدقي نتملأ إجزاء رئاته بلعام كنا يرأيه شعي هرما نتا أدقي يهرما مالتي لحراي أب تأدقي حرف الأبديت المقارا قرم ساعتوت دو إلى عندنا هرما يعو عينتنا يتأدقي إجزاء كفتيب أف نايت أدقي خفتي إجزاء كتزاروا جميران بلعام ملاخ إجزاء هيرون بحيو ترأيون بلعام مالتي شعو حاتيات كم زجبرن كساب كندي إجزاء هير باه زي بالنجار بمقبارون كم زجوا هاي هابكن في الجميل وسجيدو جن وتخلوا زجبرون ناي بحكي ناي إجزاء حق خمسة فرسة ويدما أنصار تأملاخ زبروا يخيل كم زلوا كم زجوا هاي مردي أين برا مانياتو تخجبروا زدلة كتسيلوا سلزنا برا يهودا عنه قبل ما عسرت خلت هواريات دكم إذا ناي كوتنا يسوع كريستوس نيرون أحلف إذا هون كريستوس الحراي قمت نجارات كم تتصبيه سلزي يكون له نفسه قتيلوا بعيد جن كلمة مقتال تايلو نسوه دما في سهيبين
إذا مس نسحة متحاز عينه ورا وهو يجي زنسحه نجار عينه برا أما أملاخ نخملس زملوسه نجار عينه برا فرعون الله እግዚአብሔር ህዝብ እስራኤል በተደጋጋሚ ኮጹ በሙሴ እንዳገበረን ህዝበይ ከገልግሉን ሕደጎም ይውጹ ተብሎ ያአቢ ድሓር እግዚአብሔር መቅዘፍቲ መቅጻዕቲ ሰደሉ ድሓር አብተወሰነ ጊዜ ወን እግዚአብሔር በዚህ ወረዶ መቅጻዕቲ እግዚአብሔር ስለዝበደልኩ ይቅረበልልይ ግን ብድሕሪዩት ዝገብሮ ዝነበረት መቅዘፍቲ ዶምስ በለት ዝገብሮ ዝነበረ ይቅጽሎ ስለዚህ ናይ ፈርዖን ንስሓ ይኮን ናይዞም 4 ሰባት ጠቅስናዮም ዘለና ንስሓ አይኮነም ጥራሕቲ ዝጎሂዎ ዝነበሩ እንታይ ወይ ድማ በቲ ደገ ዝናዘዝዎ ዝነበሩ እንታይ ሕማቕ ነገር ስለዘጋጠሞም ንባዕሎም ቃንዞም ስለዝቆንዞም እምበር ንእግዚአብሔር በዲልናዮ ዝብል አይኮነም ለዚ ትንስሓ ማለት እንታይ ናይ እግዚአብሔር ሕጊ ከም ሰፈስካ ንእግዚአብሔር ከም ዝበደልካዮ ምጉሃይ ጉሂኻ ድማኒ ካብቲ ዝገበርካዮ ጉጉያ ነባብራ كابتي أن أنصار أملاك ناي مخادكا نابرا كاو مملاس ناب እግዚአብሔር مملاس زين الساعة كلتي زكاتتي مالك لبي نصاوعت منفس قدس ناي أملاك سمعوا انت تقبل جنا حلنا يبارب هياو يخون حاتياتኛ ሰብ ድማ نتمسرت መንግስተ أملاك ኣብ ሰማይን ምድርን ዝኾነ ሕጉ ዓሚቁን ገፊሕን ክብ ዝበለን ቅዱስን ምዃኑ ከለሊ ይጅምር ሽዑዩ ናይ እግዚአብሔር መንፈስ ነተሰብታይ ከዘኻኽሮ ይጅምር እንሆ ኃጢአት ዓለም ዘርሐቅ ገንሸር አምላክ ሰብ ነትኽንዛ ንሕጊ እግዚአብሔር አፍርሱ ኢሉ ብጓሄ ጥራሕ አቡ ከስቆርቁርን ብኡኽ ድቆስን ጥራሕ ዘይኮነ ኣብኮም ዝኣመሰለ ደረጃ ምስ በጽሐ ከመላኽቶ መድሓኒ ከም ዘሎ ግን ንመድሓኒ ከም ትዝግብኦ ክትቅበሉ ኣይትኽእልን ኢኻ እንተ ደኣ ኃጢአትካ ዘይረዲኡካ ክሳብ ክንደይ ኃጢአት ክሳብ ክንደይ ዓብ ነገር ምዃኑ ከቢድ ገበን ምዃኑ ተራይ ትርዲኡ ሓደ ሰብ ንክርስቶስ እውን ከም መድሓኒ ታይ ማለት ምዃኑ ክርድኦ ኣይክእልን ስለዚ ኣእምሮን ሓሳባትን ርትዓው ኣእምሮን ኣብ ሓሳባትን ርትዕ ክሓድር ይጅምር ኃጢአተኛ ሰብ ኣምላኽ ክሳብ ክንደይ ፍጹም ከም ዝኾነ ከውርድን ከደይብን ምስ ጀመረ ምስ ገበንካ ኣብ ቅድሚቲ ልቢ ዝምርምር ምቕራብ ክሳብ ክንደይ ዘፍርህ ከም ዝኾነ ክገሃድ ይጅምር ነትሰብ ከምዛ ቀዲመ ዝበልኩ እግዚአብሔር ነትሰብ ኣብዛ ሓድጎኒ ሽዑና መድሓኒ የመላኽቶ ግን ኣብ መድሓኒ ወይ ድማ ናብ ክርስቶስ ቅድመ መልኻቱ ትሰብ ኃጢአት ክሳብ ክንደይ ገበነኛ ዓብ ገበን ምዃኑ ሰብ ክርድኦ ናይ እግዚአብሔር መንፈስ የርእዮ ይረትዖ ነትሰብ ማለት ናይ ዳዊት ንስሓ ኣሎ ሕጂ ንኣብነት ንጉስ ዳዊት ኃጢአት ገይሩ ኣብነት ናይ ህይወትን ኣብዚ ምናልባት ክንጠቕሶ ከለና ጽቢቆ ከብሮ ይኽእልነት ናይ ንስሓ ኣርእስቲ ናይ ዳዊት ንስሓ ልባውን ዓሚቁን ነይሩ ገበኑ ኣቕሊሉ ንምርኣይ ዝተገበረ ፈተነ ኣይነበረን ካብቲ ኃጢአቱ ዝኸተሎ ብይን ንምህዳም ዝተሓቀነ ጸሎት እውን ኣይነበረን ንኃጢአት ክሳብ ክንደይ ክፉእ ምዃኑ ድሕሪ ምርኣዩ ክጸልኦ እዩ ዝጀምሩ ይቕረ ክበሃሉ ጥራሕ ኣይኮነን ጸልየ ጽሩይ ልቢ ክህልዎ እውን ድማ እምበር ቅዱስ ምዃን ንዝመጽእ ሓጎስ ሃረር ኢሉ ብዙሓት ሰባት ሕጂ ናብ እግዚአብሔር ተደኣ መጺኻ ወይ ድማ ቅዱስ ኣነባብራ ነብር ተደኣ ወስንካ ዘይትሕጎስ መስሎ ሰብ ኣሎ ግን ምትላል ሓቂ ኣይኮነን ካብቲ ምስ እግዚአብሔር ብምዃን ዝመጽእ ሓጎስ ንዑ ክመዓራረይ ዝኽእል እኳ የለ ሕብረቱ ኣብ ኣምላኽ ዝጸንዐ ክኸውን ደልዩ ሕጂ ንኣብነት ክንሪኦ ኢና ቋንቋ ነፍሱ ከምዚ ነይሩ ኣብ ወንጌል ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 32 ፍቕድታት 1-2 ክንሪኦ ኢና ሕጂ መዝሙር ዳዊት ምዕራፍ መበል 32 ፍቕዲ 1-2 ክንሪኦ ኢና ከምዚ ይብል መዝሙር ዳዊት 32 ፍቕዲ 1-2 ኣበሳኡ እተሓድገሉ ኃጢአቱ እተሰውረሉ ሰብ ብፅዩ እግዚአብሔር በደሉ ዘይጽብጽበሉ ኣብ መንፈሱ እውን ልግሚ ዘይብሉ ሰብ ብፅዩ ኣበሳኡ እተሓድገሉ ኃጢአቱ እተሰውረሉ ሰብ ብፅዩ እግዚአብሔር በደሉ ዘይጽብጽበሉ ኣብ መንፈሱ እውን ልግሚ ዘይትረኽቡ ሰብ ብፅዩ እቲ ጥዑም ወረንታይ እግዚአብሔር ነፍሱ ከሰብ ኃጢአት ይቕረ ክብል ሃረር እዩ
ክርስቶስ መማቱ ዓቢ ጭብጢ ይንባዕሉ ስለምንታይ ዳ ክርስቶስ ሞይቱ እግዚአብሔር ኣብ ነፍስ ወከፍና ተገዳስነት ተዘይህልዎ ነይሩ ስለዚ ብፁዓን ክንከውን ጻድቃን ክንከውን እግዚአብሔር ኩሉ ሰዓት ሓረር ኢሉ ይጽበየና ኣብ መዝሙር ዳዊት 51 ካብ 1 ክሳብ 14 እውን ኣሎ ናይ ዳዊት ናይ ንስሓ ማለት ዝተነስሐ ሰብ ኣብ ናይ ንስሓ መንፈስ ዘሎ ሰብ ዝጽልዮ ጸሎት ዘርእየና ማለት ክሳብ 11 ከምዚና ክንብቦ ኢና ወአምላኽ ከም ሳህልኻ መሐረኒ ከም ተዓብይ ረሕረሕኻ ኣበሳይ ደምስስ ካብ ኣበሳይ ጸቢቕካ ሕጸበኒ ካብ ሓጢኣተይ እውን ኣጽርየኒ ኣነ ኣበሳይ ፈልጥ ኣለኹ እሞ ሓጢኣተይ ኩሉ ግዜ ኣብ ቅድመይ ብዘረባኻ ጻድቕ ብፍርድኻ እውን ንጹህ ኮይንካ ክትርከብሲ ኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሜኻ እከይ ገበርኩ እነሆ ብኣበሳ ተወለድኩ እነሆ ከዓ ብሓጢኣት ጠነሰትኒ እነሆ ንሓቂ ኣብ ውሽጢ ኢኻ እትደልዮ ኣብ ሕቡእ እውን ጥበብ መሃረኒ ምእንቲ ክጸርስ ብስምዕ ዝኣጽርየኒ ካብ በረድ ክጽዕዱ ሕጸበኒ እተን ዝቐጥቀጥካየን ኣዕጽምቲ ክሕጐሳስ ባህታን ሓጎስን ኣስማዓኒ ክብታ ቀዲምና ጥቕስናዮ ማለት ሓጎስን ባህታን ገጽካ ካብ ሓጢኣተይ ከውሎ ንብዘሎ ኣበሳይ እውን ደምስሶ ወአምላኽ ጽሩይ ልቢ ፍጠረለይ ጽኑዕ መንፈስ ከዓ ኣብ ውሽጠይ ሓድስ ካብ ገጽካ ኣይትደርበኒ ቅዱስ መንፈስካ እውን ኣይተግድፈኒ ሓጎስ ምድሓንካ ምለሰለይ ብፈቃደኛ መንፈስ እውን ደግፈኒ መገድኻ ንመፍረስቲ ክምህሮም ሓጣን ከዓ ናባኻ ክምለሱ እዮም ወአምላኽ ምድሓነይ ካብ ዕዳደም ኣናግፈኒ ልሳነይ እውን ንጽድቅኻ እልል ክትብለሉ እያ ስለዚ ኣብ ዝርኢናዮ ከም ዘለና እቲ ናይ ንስሓ ጸሎት ዝንሳሕ ዘሎ ሰብ ሓጢኣት ብምግባሩ ከም ዝጓሃዮን ከምኡ ጥራሕ ዘይኮነ ድማ ጽሩይ ልቢ ክወሃቦ ህይወቱ ክቕየር ኣምላኽ ኩሉ ዝገብሮኻ ኣምላኽ እዩ ዳሕራይ ከም ሓድሽ ፍጥረት ክኸውን ከም ሐዋርያ ጳውሎስ ዝበሎ ብክርስቶስ ኢየሱስ ዘሎ ንስንታይ ሓድሽ ፍጥረት እዩ ትብሉይ ሓሊፉ ኩሉ ሓድሽ ኮይኑ ናይ ልቢ ምቕያር ናይ ሓሳባት ምቕያር እዩ ማለት ንስሓ ሰብ ኣብ ከምኡ ዝኣመሰለ ከምኡ ይሃረር ዝብል ሰብ ከምዚ ኣቢሉ ክንሳሕ ዓቕሚ የብሉ ልብና ክንቅየር ሓሳባትና ክንቅይር ኣይንኽእልን ደጋዊት ዝኾነ መምዕራርያት ምግባር መታለል ክኸውን ይኽእል እንዳ ቀዲምና ጥቕስናዮ ንስሓ ኣይኮነን ካብ ውሽጥኻ ሓሳባትካ ልብኻ ክቕየር ዝገብር ኣምላኽ እዩ ናይ እግዚአብሔር መንፈስ እዩ ስለዚ ሰብ ከምዚ ዘንብብናዮ ዳዊት ጸልዮ ጸሎት ከምኡ ዝኣመሰለ ንኽኸውን ዓቕሚ የብሉ በቲ ናብ ሰማይ ዝዓረገን ደቂ ሰባት ከዓ መንፈስ ቅዱስ ዝሃበ ኢየሱስ ክርስቶስ ጥራይ እዩ ኣቢሉ ዝኸው መንፈስ ቅዱስ ኢየሱስ መንፈስ ቅዱስ ዝብል መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ዘሎ መንፈስ ቅዱስ ሪሊ ህያው መንፈስ ቅዱስ ከዓ ቦታ ኣይድርቶን ኣብ ኩሉ ቦታ እዩ ዘሎ ክርስቶስ ስለ ነፍስ ወከፍ ሰብ ክብል ካብ ሞተ እቲ ነፍስ ወከፍ ሰብ ዘብርህ ብርሃን ቃል ሓቂ ከዓ ንስኻ ኮነ ክሳ መንፈስ እግዚአብሔር ኣብ ሓሳባት ነፍስ ወከፍ ረትዕን ክሕድር ከም ዝነብር ከዓ ርዱእ ይኸውን ማለት እዩ ኣብዚ ግን ሓደ ጌጋ ኣሎ ንኣብነት እንተዘይተነሲሕካስ ናብ ክርስቶስ ኣይትመጽእን ኢኻ ዝብል ጌጋ እዩ መጽሓፍ ቅዱስ ከምኡ ኢሉ ኣይምህርኒ ከምኡ እንተዘይኮይኑ ደኣ እሞ ንስሓስ ናብ ክርስቶስ ንኸይትቐረብ ዝዓግት ዓጋቲ ይኸውን ኣሎ ማለት እንተዘይተነሲሕካስ መጽሓፍ ቅዱስ እንተዘይተነሲሕካስ ናብ ክርስቶስ ክመጽእ ኣይትኽእልን ኢኻ ኢሉ ኣይምህርኒ መጽሓፍ ቅዱስ ሓጢኣተኛ ናብ ናይ ክርስቶስ ጻውዒትን ቅድሚ ናብ ናይ ክርስቶስ ጻውዒት ቅድሚ ምድሃቡ ክንስሓ ኣለዎ ኢሉ ኣይምህርኒ ክርስቶስ ባዕሉ ከምዚ ኢሉ ኣቱም ኩሉኩም ትጽዕሩ ዝጸሩ ዝኸበደኩም ናባይ ንዑ ኣነ እውን ከዕርፈኩም ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11:28 ናብ ክርስቶስ ክንመጽእ ኣለና እቲ ካብ ክርስቶስ ዝወጽእ ሓይሊ እዩ ናብቲ ኣምላኽ ዝቕበሎ ንስሓ ዝመርሓና ሐዋርያ ጴጥሮስ ከምዚ ኢሉ ሕጂ ንኣብነት ኣብ ወንጌል ግብረ ሐዋርያት ምዕራፍ 5:31 ከምዚ ኢሉ ሐዋርያ ጴጥሮስ ግብረ ሐዋርያት ምዕራፍ 5:31 ምዕራፍ 5:31 ግብረ ሐዋርያት ከምዚ ይብል ንእስራኤል ንስሓን ሕድገት ሓጢኣትን ምእንቲ ክህብሲ ኣምላኽ ንኡ ራእስን መድሓንን ገይሩ ናብ ይማኑ ልዕል ኣበሉ እንደገና ደግማይ
نإسرائيل نسحان حدقت حتيات من أنت خهبسي أملاك نور رأس مدحان غيرو نبي ما لعلا بقول جي نسحان حدقت حتيات كم هيابي تقليد زلت بحتيات كخد جهل لك كريستوس انتايل زي تنسحكم سخط طوفيكم زي تنسحكم سخط موتيكم أبزغان تيابلالو نسحان حدقت حتيات هياب مقال سب بحتيات خجهن كاب حتيات ملسن كجبر عقمي يقول إجزاء ذهبه هيابي هجي مستعقدنا تقصنايو زخيدي كريستوس تايلو أتم كلكم تسعرون صار زخبركم النابا ينعو أنا خعرفكم نابو مسكتك كريستوس نين السحة هيابي بكا بحتيات كاخد جوهن كاب حتيات أنا حتيات كاخد حدقن صروي لبخل وكان بعلو سيز قبل ترى أنت هنا قبل ذل نابو خنمسع لنا نتي أوشتنا بجزار اسنا قدسان صادق أنا كنكون كم زين خيل زاربنا أنا إجزاير منفس مسخن هو بنكر علينا نابتي حتيات كل عالم زرح جنشل عملا نابو كنمس كنكر علينا كم تازل لنا يا نسو نسحة خمن تمهرنا كنسح زجبرنا نسيو أبا تاك عند نجار زلاحي نسحة بالتامي أجدا سنتي سبات كردو سب كردو زلوا نسحة ولاون أب رأي وهانس معرف إسران كلتن فوق عشر شوعتون على حالة تمام سالة تقصير معرف إسران كلتن فوق عشر شوعتين معرف إسران كلتن فوق عشر شوعت خمسين اتمنى فسن اتامر عاتن منفس قدس اتامر عات كا بيت خريستيان مالتي اتمنى فسن تامر عاتن نعايب يسمعون نعايب السماخ ينصع زلليون ما هيوت بخومو يركب يوسف ስለዚህ ንስሐ በጣም አገዳሲ ለዚህ ተረድ ብናይሎም ያ በአብናይ ታይሪናልና ንስሐ ማለት በኃጢአትካ ምጓሃይን ካብ ኃጢአትካ መብላስን ንስሐ ድማኒ ህያብ ክርስቶስ ዝፈና አቱም ኩልኩም ትጽዕሩ ዝጸር ዝኸበደኩም እናባይ ንዑ ይልናሉ ከምታ ዘለና ካብ ክርስቶስ ንኽመጽእ ዕንቅፈና ወላ ሓንቲ ነገር ኩሉ አይግባን ንስሐ ወራው ንስሐውን ተኮነ ናብ ክርስቶስ ንኸይንመጽእ ክገብረና ዝኽእል ነገር አይኮን كم ننسح زجبرنا حياتنا خنجوهن كاب حياتنا خنملسن كجبرنا زخر كريستوسي نسحاجن نخريستوس كام مقبال تفلع أيكونن أبزت أجد أسنجر نسيب نخريستوس ناي كريستوس مدحان تقبل سب استنسح سب كا بحياته زجوهاي نيجزيابير حق خمسة فرسة ترديوه بحياته زجوهاي نحياته تحادجن لبوس تغير حساباته تغير الناس كله قبل صغار كان يجزيابير منفسي كم زين بلو زلنا عجنا ابنك لب مغيار حسابات مغيار حدش فترة مخان سلسل كجبره ذيكل نسب من البات أيردون خو يسوسون بعض تزاري بولو نيكوديموس كزارب كله قبل علم تزيت ولدين من قصة أملاك كريات زخيل البون مسولو كما يجي رسبنا وكبر أدي تولدنا وكبر الدين دجنا أتيو دجنا خوص كم إلو زنتايو نيكوديموس زعبات كريستوس زلوز نبره كم زي تردو زردي زقلت زغونه سوون كردو أيكل كمي أملاك فتارس لزغونه ناي نسو أبتي صحفات تايلول حسا سماي كم مدري العل كم زبل حساباتي كم حساباتكم مقدتاتي كم مقدتاتكم كم العل زبلي جن إذا قبل هذا قال كردو أنا خلال زي كردو زي نخلكا نخرستوس طرحنا أنا آمنو مبر نتخردانا زي كلا سرارحوي أيكوننا نآمنو نخرستوس إن أنا آمنو زلنا بكريستوس إن أنا مس مالت زلنا بكريستوس مس أنا نسح يخيلنا نشو تقند نجر زي أنا بكريستوس مسع مالت نتايو حدش فترة مخان لبها مغير حسابات كان مغير من الساح مالت لازم نصير زي بحقي كت أتبقى كتفلت على اللوا نخرصص مقبال كمدحاني مالت من الصح مالتن
كلته بحادة زخيد نقول تفرالي أي رأيني بحادة سب أنت الآن خرص تقبلي قمر حنين زول كوينه أنت الآن كاب حاتياتو زي تنسحوا بحاتيات ترى زي جوهي يسين خرص مقبالو حق إني مقبال يكون الذي إزي مالك الذي نفس وكفنا أبزح لنا علينا ما يجزي نتنا يجزي منفس الزاربنا زربا نعو ملسخن هو قولو مرحناي ما يجزي كل تزقبرو يجزي بعض نحن نقبرو عين خلينا ترى هنا فقادنيا تكوينا لبنان يجزي كنقول حرايك نقول تراحي نتي يجزي نتينا يجزي منفس أوشتنا زمسكرو زولو مسكرنا نعو كنا آمنو تراحي تزدلنا زولو قال أملاح دما كنمرمر ماله كم زي زولو እግዚአብሔር ጸጋው ለሐልና በሐቂ እና እግዚአብሔር መንፈስ ነቲ አውሽትና ዘረበና መንፈሱ ጽን ይልና ከም ሰምዖ ናይ በሐቂ ንክርስቶስ ድማ ከምቲ ዝግቦ ቦታ ክንህቦ ከመይ ንናይ ክርስቶስ ቦታ ኣብ ህይወትና ክትኮ ዝኽእል የለን ስለዝኾነ ንክርስቶስ ከምቲ ዝግቦ ክንኣምኖ ዝግቦ ቦታ ኣብ ህይወትና ክንህቦ ጎይታ ጸጋው ለሐልና ዝቕጽል ኣርእስትና رابعين معرف مالتي أبزل كنروينا كساع شعور ماني دحانكم